چارو، او ناکو چارو۔ ناکو چارو جاگ آگے نمیشی؟ جیو۔ بیا باری۔ السلام علیکم۔ واجہ برابر وش خیریت تے۔ جوڑے ڈڈے۔ وش۔ برابر وش خیریت تے۔ واجہ بدی حال مری۔ حال وش ایر واجہ چارو آگے نمیشی؟ چارو کجا شتا؟ واجہ اشتر اشتا پیشیاں شو بیا بنند من تواری کہیں۔ انا ما شر نہ دا۔ بیا بنند بیا۔ مثال نہ۔ بیا تے بنند۔ بند واجہ من پتا توار کہیں۔ صحیح جلدی برو۔ چارو ٹھنگو مردم چون مردم اتاں؟ مردم آبو پجہ نیارتاں۔ آہو۔ آہو۔ ہچ وڑا تو پجہ نیارتاں؟ ہچ وڑا پجہ نیارتاں۔ بلکہ پسے زورگا اتکگتاں۔ نزانی۔ ترا لوٹتے۔ دے گپ کو چڑکا ہچ نہ کو۔ جانا پڑ شریں مردم اتاں۔ اللہ خیر بریں باریں۔ بریں حالے گرم کی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ کاکا جوڑے؟ ڈڈے۔ جوڑے وشے؟ جوڑے وشے؟ وشے۔ وشے ڈڈے۔ بنندے با بنندے، بنندے۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابا دگہ شما شر، دگہ شما شر جوڑے؟ شکر اللہ۔ ابا ٹینگو، واجہ جان تو آپ چیزی داتا ہو؟ جی نا۔ تو پادا مئی پہ برو آپو گلاساں بیار برو۔ شاباش۔ برو آپو گلاساں بیار، پتی چاپے کنے۔ ناکو چارو تو ہے؟ چونے؟ ناکو چارو۔ چونے؟ ناکو چارو۔ واجہ چارشنبے بگو، ناکو چارشنبے بگو۔ تو چہ واجہ چارو۔ چو مگوشے نہ شرم ہے۔ واجہ چارشنبے تو ہے؟ ہاں ابا چارشنبے منو۔ شما وتی عالم دیے۔ ما آؤ پیدا کرے شریش بازار۔ کجا چی ابا؟ شریش بازار سے۔ شا، اپوا چی؟ جی، آؤں دے چا۔ اوہو، شما وہ میں ای آپا دور شرتر شوا دے جواب بدے۔ شما سلامتی شریش بازار مردمے۔ ما آؤ جا۔ میں کونی انکینے۔ شما بزن چہ شریش بازار پیدا کے۔ آؤ۔ شما ابا نام کے کے شما وتی بارے بگوشے گوں بارا منا۔ دی واجہ دوشنبے، چارشنبے چکی۔ اچھا، دوشنبے و چارشنبے۔ ہاں، تو؟ ما واجہ لطیف مراد چکوں۔ مراد بخش چکے تو؟ ہاں۔ نوروز پارٹی ہے۔ جی۔ شر جوڑے ڈڈے۔ شکر مردم واجہ جوڑ بوتگاں۔ الحمدللہ۔ تو ابا؟ ما واجہ شکور ہوں، غفور چک۔ اچھا، عبدالغفور چکے تو۔ جی ہاں۔ تو؟ ما اعجاز ہوں۔ تو اعجاز ہے۔ تو واجہ؟ ما چاکروں ولداد چکوں۔ چاکر ولداد؟ جی ہو۔ شما ابا روم میں وتی مردمے بلے مارا زیری ما چا شار میتگا درتکگا۔ جو جا تو شما درتکے ما کسان بوتگیں۔ رستم چونی رستم بشام منی دیرگیں دوستیا۔ بدا رستم مو۔ سے ماہ بی۔ اڑے رستم وفات بو؟ جی ہو جا۔ اوہو۔ ما زانتی دیرا نہ چلی کہ سکیں مستیں مردمیا۔ اچھا، ماتی زراز تو چونے چاکر زیے بلو؟ آ، واجہ بنڈانی باوٹی مرگائی۔ نا، واجہ کپتکار نو۔ آ بھی کماش والا سے ہو؟ جی ہو۔ اچھی کی نہیں؟ اوہو، میں وقت درائیں مردم بیچارہ شتا۔ ہلاس ہم۔ بارے شما وتی گپاں بکن، ابا شما شری چونی ہمنا لگیت کا، چونی ہمنی دانکے ناتکے۔ عالم دی شما وانڈو چکے، شما وہ روا نہ بوتا، میں ملک مردم بچہ من ترا کس نہ روتو نے۔ ما جست پرس کناں، جست پرس کناں، تی جاگہ چاراں اتکاں۔ ما جو پرندوشی نشتگ تاں اودا۔ آؤ۔ میں کماشا نام گے پیرینیا۔ آؤ۔ چی چوشیں چوشیں واجہ چارشنبے ہستیں، استاں کہ کوہ نشتا۔ آؤ، سارے آؤ۔ وقت میں بازار بوتا۔ آؤ۔ ما نوں ہمے گپ اش کو، ما گورا داری گجم چارنے چونے کماش۔ شما ابا سک شر کتا۔ جی ہو۔ شما بلوچی چکے، بلوچی کارے کتا۔ پہ منی نام ء اشکنگا اتکا کہ من دگیتکا منی دل وش بو۔ جی ہو۔ کئی وقت ہیں کہ شریش بازار ما یلہ داتا۔ ای مردمانی کہ من ناما گرگا مرچی توک چے نیست نہیں، آوک چی نادراہیں، آوک چی ادا نہیں۔ آ وقتا کہ من درتکوں درو سیٹ و دوران اتاں۔ جی ہو۔ ما یک جاگہ تر و تاب، شپاں دیوان، ہنر و لیب، مرچی آ وقت مردمانی کسان شما منا دیگا ہے۔ دگہ مئے مردمے است، ہما وقتا ما یک جاگہ نشتاں، شپاں سگریٹ کشت و بری بری ما پکنکا شتاں۔ بادل چونیں؟ بادل رسول بخش۔ بادل سے ماہ چار ماہ بی کراچی ہیں۔ چون؟ تر و تابا کاریا؟ آ بیماریں۔ آئی وجہ گورتا شتگاں۔ بادل و بیماریں ہو؟ ہاں۔ یہ وقت سچی مردم۔ منزل ہم شہرا نیست۔ آ، واجہ واش سران۔ اللہ۔ واجہ تئی مردم درو شہرا، تو واجہ کوہ گیابانا، چون اتکے چی کنگا دا؟ من مئی پہ بلائیں قصہ ای۔ راست گوشے، مئے رشتہ دار و مردم سجم دو شہرا آبادا نشتگاں۔ آ وقتا کہ ما چو شمئے وڑا نوکی ریش و بروت اتاں، شہرا اتاں، شہر سک وشا۔ مردمگریا، دوستیا، براتیا، نا وامینا، سور و سربرا، یک جاگہیا، کس گوں کسا گلہ نہا۔ گڑا چیزی ٹیم گوست، ہمے تو زانے کاروبارے دور ات، کہن و آپانی روگ شروع بوتاں، مچ و ڈگار ویران بوگا شروع بوتاں، مخلوقاتا ہنر شروع کو۔ ہنرا تو منا بگو، من ترا گوشی۔ و پدا مہنگائی بو، کس کسی پرواہ نکو، یکی دومی موٹرا بار، ویرا گاڑ، چکا بد بگو۔ ما دیراں برداشت کو، ما چارے نو وڑی نی۔ گڑا ما شتوں کولواہ، مئی پتر تے تروزت کتاں۔ ما شتوں کولواہ، اودا زانے بلوچی ہمے وڑا مچ و ڈگار و سبزی آبادی کس چو وشیں زندگی یا۔ من تو شپ یا اودا وقت منا زندگی سک دوست بو۔ پس و شیر، خدائی سبزیانی وراک، گڑا من پدا اتکوں شہرا شریشے بازارا، پورا منا وش نبوگا لگی۔ کولواہ زندگی کہ من دی، منا شہر ہچ وش نبو۔ گڑا ما وتی لوگا گوں گونڈواں پیسلہ کو کہ ما شما دھک کانے۔ چوکا منی نہ مننے، برات و مردماں نہ مننے، مرو تو چی آئیں۔ گڑا ما توکلے اللہ درت کو۔ درت کو منا آ وقتی چار پس اتاں منی۔ دو بز، یک گتاچکے، یک اشترکے۔ ای ما زرتاں چو دیم پہ کوہ و کور، کوہ و کور، گرداں تراں ادا ادا، آخریا منی سر کپت ادا۔ ادا ما کتکوں، ما چرے کوہی دامنی وشیں جاگہی۔ ما ای کپیا کہ من نشتوں، من کسا جست نکو۔ کسا نکو ای جاگہ منی، منا کسا جست نکو تو کجے گے۔ مردم شتاں اتکاں ہمدا شکاری کو تو پیشی برے، من کرا نشتاں دم و دوتی کو۔ نو ادا کہ من نشتگوں، من بالکل سکون ہوں۔ ادا چونڈی نان من اللہ پاک دیگائیں، منی عزت بچتا با۔ منی ناما کس نگی، من کسی ناما نگیری۔ منی جندا چو سر ظاہر من ڈلا نشتوں ہچ نی، بلے منی دلا منی کرا گنج۔ نو مت باران کو ترا۔ منا مئی پہ چیا برے گوں؟ ما انگا گوشی شما منی مہمانے، من کرا بدارے، من کرا شیریں، خدائی رحمتاں سبزی ایں، نائیں، بنندے ہمدا ناستے چہ منی مہمان بے، منا مبرے گوں، ادا وشیں۔ نہ من چکا جنے لوٹگاں ترا بیو۔ منا نو چون لوٹا، من کو وقت التا نو من شارا بیاں چی کت کئی۔ جی ہو۔ پدا منی دلوتاں جاگاں ادرو یلا ہوا۔ واجہ ترا چون لوٹتا واجہ ناگمانا۔ میر ناگمان؟ آو، جی ہو، گوشت کہ بیا نو تو بازارا تو گوانڈانی ووٹاں مارا بدا، الیکشن بوگائیں۔ بچا، مہر و دوستی بازار گو شارے اتکا اشی۔ جی ہو۔ ادا 10 و 15 سالی ما کپتگاں، ادا مارا اورا گتا، گواتا گتا، میسرا توپان اتکا، واجہ ناگمان نپر نیتکا کہ تو چی حالا ہے چارشنبے۔ نو اوٹاں ادا بزاں ما ای 20 روچ لوٹی کہ چارشنبے بیا وتی کوٹمبے اوٹاں مارا دے کہ تو میں مردمے۔ جی ہو۔ واجہ ناگمان نہ بگو تو پما عزت کرزے۔ من تی دوستیا گوں دلا کئیں، بلے من دست بندی، من وتی سرا ڈنا کئیں۔ نو شارا چارشنبے نے، چارشنبے دل پرشتا۔ تو چو مکن بیا۔ نہ، ما دوستی تو بیا۔ ما بس شما چہ شما کئی ترا اتکگے۔ جی۔ شما عزت ما وہ کئیں۔ پہ شمے خاطر ما وہ کائیں گوں۔ بلے گپ شی منا اودا پدا زیادہ مزہ آڑے گڑا۔ منا ما یک و دو روچا ما تر و تاب و گندکی کئی مردم چاری، پدا منا بیارے منی دوارا سر کنے۔ پرچہ ہفتگے کہ منن۔ ہفتگے ابا منی گما نبی کہ منی دلوت یلا ہاں، جاگہ یلا ہیں، پدا در روبائی دوزی میں پساں در رگائیں۔ ناکو ٹھنگو ہمیں دیں۔ ٹھنگو تنا پدا چہ بیوارو بی نا۔ ارے، ما گوش ما کائیں گوں۔ در کپن نے گڑا۔ ابا ٹھنگو۔ ہاں، گرداوی۔ ٹھنگو بیا شاں کن۔ لپنگائی مکن۔ دگہ جاگہ مرو، ای دلوتاں بچار گوں، اشترا بچار گوں، ہمدا لوگے دپا بو۔ اگاں مردمی چیزی کہ بلوچی چوکی ہے، پوچے دیم مبو۔ آپی بدے، نادینے، احترام و عزت کن۔ شرے؟ ما انشاءاللہ واجہ جگ ما روگا ہوں گوں۔ ٹھیک ہے ابا۔ دو روچ بعد ما کائیں۔ ٹھیک ہے۔ شرے؟ بھرنے مچے بیا۔ شر ٹھنگو۔ شر گڑا۔ شر، اوکے۔ ٹھنگو اللہ ما یار با۔ او ٹھنگو مردمی چیزی کہ ٹائم نہیں۔